سلام فنوير تيفي بمكتال تركبوا كبراتن كبرانن كمي تمسيو ساعة 9 تأخيلو لومي حمس راح حدا تحساس تلالوا زينا وشتن وتسان انه نمكتالكم بخبر سقدم لو عم تخليه فلما ارستزينا منستر عيون محبرة ودحنتن عابد من عبال أقم سبت صبو كسكاس كان مزام مسكبه قليتو فيستيفال إيرتراوين نبرتي هاجر قطر بوعوع منفس عابد كتما الدوحة تخفتو أبنو زبا عرزات رأيو حمام عصون مكتا وفري من تساق مدهاني تسارت أنتو تخايدو أب خان يونس دهوباوي قازات عقبهم زلو فلسطينيون كقعزو سراويت إسرائيل كم زعززهم تقاويحو فنزويلا أمريكان بزبطحو اسممع أسراتنا يملو وقت مسرح كم زكايدة تقاليحو أب قداي بحر دوب تشاينا فلبينس بتنقاقن حلفنتا والمقديك تواسع منقص تشاينا التحساسيبو أبي زرزراتو كتسجر منستر عيون محبرة ودحنتنا بكتشنا إسران سرستان أب من معبع الأقم ساب زمسكال سراح كم زعمما قاليتو كوز بوركبات نايت منستريز بس حنا زينا وتسبتاب دانيت كبري وتكتقربع منستر عيون محبراو دحنتن أب معبال عقم السبت صبو قسقاس كم زمزقبة بعسر شمونتن عسر شعتن تحساس أب زكايدو عمتاو قمقام سرح قليتهم وانا دايركتر من محدار فاينانسن أتو أمها كيدانا أب زقربوت سبتاب مسما أكل تكالاو بقعت إرترا بمتحببار أب إنبات كالا كمون أب أسمرا بتغلالا نخلت 213 أبالات أب محدارا جنزب النبرتن كوماوي عدكي كمون قصصر كونتات سراحن زتكور سلطناتات كم التودب أبريهم بزي كازي أب مسلطني مأكلات كعلاين بيت جرجسن ناي كوباني هنس أسجن كمون مأكل سلطنا دبعت ناي سرح عدلات نمفت أرزع على مسلطناتات بموداب حموشميتن سوسان سلستن دق أنستيو زركبوهم حدش حنتيس عن تشعتن زيجاتات بمويا هنسا ممرح مكينا مألمان قد خدانن كم سلطنو قونو دما نشدش وجنات ناشتو شقط أزجلجل كيوسك حدش حين 378 دما كاروتات كم التعدل أرديهم وانا دايركتر كفل محبرة ودحنات آتو محرة أفسها يبو وجنو لعلي 275 مليون نافا دبس نسدرابي سوات كخفلن كله أوشت انوات أنكاب زنوبرو زيقاتات زترخبة أستات 10 مليون نافا نتسقوما سدرا سوات كم التمقارحة أبريهم بتوسخي لعلي 5.7 مليون نافا أب أقلقلت تقلي تسنكولان كم زوا على نزختاماتن كالوت تسقومات وقناتن دما بدمر لعلي 3.5 مليون نافا دقفكب التقبرة آتو محرة أب توسخ أرديهم وانا دايركتر كفل عيو آتو ولد يوسوس إليسا دما أب قطصر كونتات سرح زتبابع سرح كم تعمى انتخونه أب وصنات اللاتات رايزة دهب بمنبارو أب متسعي ممحياش كقبر له مخانو قليصوم منستر عيون محبرة ودحنتن ويزورو له القبر أباب زسمعتو مزاز مقال نزت عمى سرح بمموقاس حسرتات نمملا أب وطئيت سرح زتكور محدران مسفاح زحقز ممأزن حسابات أكافيلا من محدار زوبا عن سبب أب كشنا إسران سرسن أب كل زقلاتا زي سلاسلون إدفاتات زجمجم أخيبا أب كتما كرنا كايدو نت أخيبا صارت الله وكل عينا تصفانكي الجبريس بملك عتاب نزد دالو تحستو سمير جمال من محدار زوبا عن سبب بعصر شمونتن 10 تحساس أب كرن أب زجبرو جمجم سرح كل تشعن إسران سلستن ببت زقلاتو زنبره حيلن دخمن قرنتات بعمقات بمجمجم أب مسعي بزحيلن مسرح أب زوت أوت انزتيو نتمرت بزملكت أبز قربت أبصاب 13 أبيات تمرتي درجة 5 وسخة تساتف نتا مقاد تمرتي بحفشة ب10 مئتويت كم زعبيه تزدل بقعات نمرقاز دما جنا وهد سعري كم زدلي تجمجمو تأجم 6 ماي نمكلالن حرشة ولمعات نمدنفعن أبشمونتن أسان زوباتات كسرحة وطن كابزوت صلن 10 دقيقات اتناي من محدارات كبابي هابورو تصليم أوروتا 6 ميسن ملبسون كذا زمان كلوا ناي من محدارات كبابي دك جبرو أجربب فرحين جلاس حشيشاي شاركين انركبتن دما أب مسرح كم زركبات قليتو بملك عفراتات نستعمل مربات المعات بزملك الدما
ኣብ 15,000 ሄክታር መሬት ሕርሻ ናይ ምዕቃብ ማይን ሓመድን ስራሕ ከም ዝተሰላሰለ እዚ ድማ 84 ሚእታዊት ካብቲ ዝተተለመ ከም ዝኾነ ከምኡውን ልዕሊ 4,600 ሄክታር ማይ ኩዖታት ከም ዝተፈወሰ በሪሁ ተርእዮ ትራኩማ ኣብ ዝነበረን 8 ንኡሳን ዞባታት ብዝተኻየደ ሓያል ጻዕሪ ኣብዚ ግዜ እዚ ኣብ ደረጃ ዕልየት በፂሑ ከም ዘሎ ካብ ሆስፒታል ከረን ወጻኢ ንፈለማ ግዜ ኣብ ንኡስ ዞባ ኣስማጥ ን135 ዜጋታት ዝተኻየደ መጥባሕቲ ሓበለ ዓይኒ ድማ ዓብዪ ተመክሮ ዝተቐስሞ ዕውት ከም ዝነበረ ኣብቲ ገምጋም ተነጺሩ ብዘይካዚ ተርእዮ ጎበናት ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጽር እንከሎ ብ11.3 ሚእታዊት በደላት ድማ ብ30 ሚእታዊት ከም ዝወሰኸ እቲ ቀንዲ ምኽንያት ከዓ ብከማዊ ቤት ፍርዲ ዝርአ ዝነበረ ጉዳያት ብፖሊስ ክርአ ብምጅማሩ ምዃኑ ፖሊስ ኣብ ዘቕረቦ ጸብጻብ ሓቢሩ ተሳተፍቲ ድሕሪ ዘካይድዎ ዘተ ተርእዮ መሸጣ መሬትን ምስራሕ ዘይሕጋዊ መንበሪ ኣባይትን ፍሉይ ኣቓልቦ ክወሃቦ ብዞባ ደረጃ መኸዘነ ምሩፅ ዘርኢ ድንሽ ዝህነጸሉ መንገዲ ክናደ ክፍሊት ኣገልግሎት ኤሌክትሪክ ኣብ ንኡስ ዞባታት ከይተኣከበ ግዜ ይወስድ ስለ ዘሎ ንተገድገልቲ ይደራረቦም ስለ ዘሎ ፍታሕ ክግበረሉ ከምኡውን ጸገም ኣገልግሎት መጓዓዝያ ክሕሰበሉ ዝብል ርእይቶታትን ለበዋታትን ኣቕሪቦም ኣማሓዳሪ ዞባ ዓንሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ኣብ ዝሃቦ መዛዝመ ቓል ዝግበር ገምጋም ማእዝንካን ሚዛን ስራሕካን ብዝግባእ ንምፍላጥ ዝሕግዝ ምዃኑ ብምግላጽ ኣብ 2023 ዝተሰላሰለ ውፅኢታዊ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ኣብ መጻኢ ብዝሓየለ ክስራሓሉ ምእንቲ ኩሎም ዝምልከቶም ኣካላት ብኣጋ ምድላዋቶም ከጻፉፉ ኣዘኻኺሩ ፌስቲቫል ኤርትራውያን ነበርቲ ሃገረ ቀጠር ትማረቦ ኤርትራ ታሕሳስ ኣብ ከተማ ኣድውሓ ኣብ ዝርከብ ባህላዊ ማእከል ኤርትራ ብሓላፊ ጉድባዊ ጉዳያት ህዝባዊ ግንባር ዴሞክራሲን ፈተን ኣቶ ዩሱፍ ሳይቅ ብውዕውዕ መንፈስ ተኸፊቱ ኣብቲ ስነ ስርዓት ሰበስልጣን መንግስቲ ቀጠርን ኣምባሳደራት ካልኦት ሃገራትን ዝርከብዎም ዕዱማት ከምኡውን ብርክት ዝበሉ ኣባላት ማሕበረኮም ኤርትራ ተሳቲፎም ነይሮም እዚ ዓመታዊ ሃገራዊ ምትእኽኻብ ብዝተፈላለዩ መሰናድኦታት ማለት ምርኢት ባህላዊ ናውቲ ሰሚናር ህሉ ኩነታት ሃገር ከምኡውን ካብ ኤርትራ ዝኸደት ጉጅለ ባህልን ስብሪት ብእተቕርቦ ትሕዝቶ ክሳብ 24 ታሕሳስ ክቕፅል ምዃኑ ካብቲ ቦታ ዝበፅሓና ሓበሬታ ኣፍሊጡ ኣብ ንኡስ ዞባ ዓረዛ ብሰንኪ ኣብ ዘይግዚኡ ዝመፀ ዝናብ ዝተኸስተ መልከፍቲ ሕማም ዓሶ ንምግታእ ወፍሪ ምንጻግ መድሃኒት ፀረ ጣንጡ ተኻይዱ ኣብቲ ካብ 25 ሕዳር ክሳብ 15 ታሕሳስ ኣብ ከባቢታት ዕበለን ማይ ድማን ኣብ ዝርከባ 18 ዓድታት ዝተኻየደ ወፍሪ 40 ነፀግቲ ከም ተሳተፋ ዝሓበረ ሓላፊ ኣገልግሎት ጥዕና ኣብቲ ንኡስ ዞባ ነርስ ዘርኦም ዘሞ ሸፈነ ናይቲ ወፍሪ ልዕሊ 97 ሚእታዊት ከም ዝነበረ ገሊጹ ዓሶ ብስሩዕ ከባቢያዊ ፅሬትን ምዝውታርና ሙስያን ንምቁፅፃሩ እናተኻለ ብሰንኪ ሸለልትነት መልከፍቱ ከም ዝገርገረ ዝሓበረ ነርስ ዘርኦም ምልክታት ዓሶ ዝተረኣዮ ሰብ ብዝቐልጠፈ ናብ ትካል ጥዕና ክኸይድ ህዝቢ ድማ ስሩዕ ከባቢያዊ ፅሬት ከዘውትር ተላብዩ ወኪል ህዝባዊ ጥዕና መንእሰይ ተኣዛዝ ዓንዶም ብወገኑ ንቕሓት ህዝቢ ኣብ ምክልኻል ሕማማት ንምዕባይ ሰፋሕቲ ጎስጓሳት ክካየዱ መፅንሖም ብምጥቃስ ኣብ ዘይግዚኡ ዝመፀ ዝናብ ምቹእ ባይታ ንምርባሕ ጣንጡን ምውሳኽ መልከፍትን ስለ ዝፈጠረ ሳዕቤኑ ንምምካት ወፍሪ ምንጻግ መድሃኒት ከም ኣማራፂ ተወሲዱ ከም ተተግበረ ኣረድዩ ተቐማጦ ናይተን ዓድታት ብወገኖም ነቲ ዝተኻየደ ወፍሪ ብምምስካን መልከፍቲ ዓሶ ንምክልኻል ኣብ ዝግበር ፃዕሪ ካብኦም ዝሕተት ከም ዘማልኡ ኣረጋጊጾም ቆላዊ ክሊማ ዘለዎ ከባቢታት ማይ ድማን ዕበልን ካብቲ ብተደጋጋሚ ዓሶ ዝኽሰተሉ ከባቢታት ዞባ ደቡብ ምዃኑ ሰነዳት ሚኒስትሪ ጥዕና የነፅር ኤርትራውያን ነበርቲ ስዊዘርላንድን ቤልጅየምን ከምኡውን ሃማዴ ጨንፈር ኖርዌይ ንጥፈታት ህዝባዊ ዲፕሎማሲ ኣሰላሲሎም ክካበቱ ንዝበፅሓና ሓበሬታ ዳንኤል ገብረ ህይወት ብመልክዕ ጸብጻብ ኣዋሂዳቶላ ዳንኤል ተስፋዝጊ ከተቕርበያ حبركومات ኤርትራውያን ነበርቲ ስዊዘርላንድን ቤልጅየምን ጥርናፎም ብምድልዳል ኣበርክቶኦም ኣብ ሃገራዊ መደባት ንምዕዛዝ ዘትዮም ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ስዊዘርላንድ ኣቶ ሃብቶም ዘርኣይ ብ18 ታሕሳስ ኣብ ጄኔቫ ምስ ኣስታት 100 ኣባላት ማሕበረኮም ኣብ ዝገበሮ ርክብ ኤርትራውያን ነበርቲ ስዊዘርላንድ በብመድረኹ ኣብ ሃገራዊ መደባት ንዝጸንሖም ንጡፍ ተሳትፎን ዕዙዝ ኣበርክቶን ብምምጓስ ንጥፈታት ኤምባሲን ዝወሃቡ ኣገልግሎታትን ከከም ቀዳምነቶም ብዝርዝር ኣቕሪቡ ሓላፊ ህዝባውን ኮማን ጉዳያት ኣቶ ተወልደ ዮሃንስ ብወገኑ ንህሉ ኩነታት ሃገር ብመንጸር ህሉ ኩነታት ዓለምን ዞባናን ዝምልከት መግለጺ ድሕሪ ምሃብ ኤርትራዊ ማሕበረኮም ናይ ምምልላእን ምድጋፍን ክብርታት ብምድራዕ ንቁሕ ተሳትፎ ኣባላት ንምዕዛዝ ክሰርሕ ኣዘኻኺሩ
بخال وجن محبركم إيرترا ونبرت بلجيوم بعصر تحساس أبز كايدو جوباء نكلت عمت نتفتات التوهد أكايدت أكال مريتهم أبت أستات كلتهم يتوكلتي زتصاتفوا جوباء أبو مبر أسنا رأيت كوميتا أتو إسياس كيدانا محبركم إيرترا وان أبل جمن محيال كاب حملة كلتشان عسران كلتان كايز صنحة صعوقنا مدلاو نتفتات نبعوت نبصحو يوهان وقاليتهم قدامي صحفي إمباسي إيرترا أبلجيوم أتو ميكيل تسفاي بوغنو نأقداسنت حيالن سطو من محوركم بمقلاص نستوسد تبقسون نستخايدة سعرن موغيسون أبي كالن اتفتات زباو ديبلوماسي هامادي إيج أنفر نرويك يا سطو مسرع بزبل تيما بتشاعة تحساس قبائي أكانعم أبت برك الزبالا وكالتي استساتفالو قبائي قم استعمن اتفتاتن إزا تأمني مساء مدباتن دحر مكياد نتج أنفر التكايد أكال تمريز أمو داتا تساتفتي ودابين بمحيال مدرخاوي عمامات بتوفاينت كتقبراك آلن أحدثاً نوزوبا عدو خالن الفتات وهاب تغلوت توريزم من معبال زي حجز أخيبا بعصر تغلطة حساس عبر دارش عد بقعو تخيدو حلاف بيت صحفة توريزم عبتن نوزوبا عطو مبراتون بينا أبزها ومجلتي نعماويل تخفن رتعاون أغلقلوت مهاب كأند مسحبن من جو عطاويتاتن مخان بمجلات ونمتتكالات بعتو بكسار حلو كمزقبا حبيرون أبد صريت تكال انقدوت سنا مكبارن كال مدياتن زمسكن اتفتات من السلاسلة بمسكان دما كالوت تكالات أبنتن كختلا أتحساسيبو جزاوي حلاف خفل توريزم زوادو بأتو يوهانس أسقودم دما بقعتن صفتن تكالات كبن خبل نايم قد صار عمامات كحيل بمزغخار تكالاتهم زوق أبون زو معبلون الناس السون ممصوم كتبابع زقباء كم زخونه كليتوم كتاتفتي بقدوم أب كبابيوم زركب توريزم وصقاتات بقبو كعقابن من جوعتا زخونون نطفتات كحسابلون تلابيوم أب موداتا حلافي بمحدارن فاينانسن نوزابا عدو خالا أتو تيدروس ولد هايمانوت تكالات وهاب تغلقلوت توريزم صفوفن بوقعن أغلقلوت نمرققات زكايد وصعري كحيلا أب كبابيوم زركب توريزم بوتات دما كم من جئتوت كغلغلن مانتي بمحدار نوزابا كم زت حبابر أرقاقيزو كبراتن كبرانن قتلو زغاري دينا وصاين نمتكتتالكم دقيمة بخبري عدم أبزينا وصاي كنسجر إسرائيل أب وشمت غزة بتكايرو زلا دبدب ناي زموت وبرجس فلسطين قصري على عيسرا شح كم زبصحه أب زقلت قالو زلو أب خان ينستا أيوم زلو عسرتات أشحات بقدين أب كل كبابي كأجزو سراويت إسرائيل عزيزو تزاز إسرائيل أبت وشمت تخصيتو نزلو سباو كلولاو زقاد المخانو زي تقاسة ودب حبرات هجرات نتسقمتي تقاومولو بمسارة أبصابات ودب أب خان يونس بزغت زلزلو المامي دبدب إسرائيل تكالت عنا ملو بملو كابس رح وضعي كوين اللو هذا وشمت غازة كابز النبرة 13 تكالت عناون اتسابعان حمشن ميتاويت أغرقلوت كامزاق وارت أيو زحبر إذا كم زيلون كالو بايتوت زقتا حبرات هاجرات نابا وشمت غازة زقبر سباو حاجز كابيد إسرائيل نموتو أبز غرب إمام الدمسو نمهاب نعيسرا تحساس تسوع أخيبا نابا كال معالتي كالمتساقاقرة تقاليتو نت إمامة أمريكا بزلوا نايك أو في مسل كي تعكتو مستفترة سقات أبتم بقراص تخصيص تقلب نتبتات نايم مفوخات سقمتي كمتوسدة مستبايتو قربت زلوهم كيلاتات حبيرهم اتوسانه سب أو دقف نابتوم كتات بسلسة مليون زبصحو نبرت وشمت غازة نمئتاون نمبصحن لعلا قداسنات كم زلوي زقلات أب دوباوي شنخ وشمت غازة بحفشة أب خان ينوس دما بقاندو بزحايلة ملكعو بزغط زلزلو دبداب إسرائيل لعل شمون تشوح قلعو كان بالتقتلو تسابت هي نتصرو فنزويلان أمريكان بزوصحو اسممع بعصر شعاتة تحساس إسراتنا ملوات مسرح كم زكايدة مع كانت زينة أكاليحان بمسارة أبصابات أمريكا أسيراتون الزنحة دبلوماسية فنزويلا كتلقى انكلا فنزويلا بوغنا كأيداتهم زنبرت عصرة أمريكاوين فتحة اتسممع بمانغوينات قطر كمتبصحة زتقاسو سمزي أمريكا توسخي تمتصالي سممع كبتصح تثبيت كم سكبر أرديوم كما أكل ناي تسممع فنزويلا كأيداتهم زنحت ناي بوليتيكا أسرات نزا كتلقى انكلا أبي هاجرا عقبة حتيتهم زنحو أمريكاوان قبرنياتات كتركب مخانا تفليتولهم أمريكا أقدمة باستفرالية مخنياتات أب تحت قيدي آلياتهم نستنحت دقفتي منقسي بريزنت مادورو زخانو فنزويلاوان نزع ملكعات أبصابات يحبرون منقسي فنزويلا مستن أمريكا كم استراتيجي كوان من مكانا أنتي اتقالت روسيا
ቻይናን ኢራንን ዘለዋ ዝምድና ንምድልዳል ዝወሰዶ ስጉምትታት ንመንግስቲ ኣሜሪካ ካብ ዘሸቐሉ ጂኦፖለቲካዊ ጉዳያት ምዃኑ ዝግለጽ መንግስቲ ቬኔዙዌላ ብሰንኪ እገዳታትን ማሕነቆታትን ኣሜሪካ ንዝገጠሙ ሕፅረት መሰረታዊ ጠለባት ካብዘን መሻርክቲ ዝብለን ሃገራት ብዝረኽቦ ደገፍ ከም ዘፋኾሰዩ ዝሕበር ምትፍናን ህዝባዊት ሪፐብሊክ ቻይናን ፊሊፒንስን ብጉዳይ ባሕር ደቡብ ቻይና መመሊሱ ይዓርግ ከም ዘሎ ኣብ ዝቃልሓሉ ዘሎ እዋን ፊሊፒንስ ብጥንቃቐን ሓላፍነታውን መገዲ ክትዋሳእ መንግስቲ ቻይና ኣተሓሳሲቡ ኣፈኛ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ቻይና ብ10 ታሕሳስ ኣብ ዝሃበቶ መግለጺ ቀንዲ ጠንቂ ናይቲ ኣብዚ እዋን ንሂሩ ዘሎ ምትፍናን ፊሊፒንስ ክትክተለው ዝጸንሐት ፖሊሲ ብምልዋጥ ተኸታኻይ ንጥፈታት ብምቕጻላ ከም ዝኾነ ኣነጺራ በዚ ምክንያት ዝምድና ቻይናን ፊሊፒንስን ኣብ ቀራና መገዲ ከም ዝርከብ ዝጠቐሰታ ኣፈኛ ቀንዲ ተሓታቲት ፊሊፒንስ ምዃና ሓቢራ ቻይና ክልል ማያዊ ግዝኣታ ከም ዝጠሓሰት ንዝገለጸታ መርከብ ፊሊፒንስ ንምምላስ ኣብ ምጅማር ናይ ዝወርሒ ታሕሳስ ድሕሪ ዝወሰዶ ስጉምቲ እቲ ፈኸም ክብሪ ዝጸንሐ ምትፍናን ናብ ሓድሽ ምዕራፍ ከም ዝዓረገ እዩ ዝግለጽ ዘሎ ፊሊፒንስ ምስ ኣሜሪካ ኣውስትራልያ ጃፓንን ካልኦት ሃገራትን ዝነበራ ጸጥታዊ ስምምዓት ንምሕያል ዝወሰደቶ ስጉምቲ ካብ ቻይና ተሪር ተቃውሞ ከም ዝገጠሞ ጸብጻባት የነጽሩ ሰሜን ኮርያ ኒክሌሳዊ ኣጽዋር ክትጥቀም ክትግደድ ከም እትኽእል ፕሬዚደንት ኪም ጆንግ ኡን ብ10 ታሕሳስ ኣጠንቂቑ ኣሜሪካን ደቡብ ኮርያን ንዘካይድኦ ዘለዋ ሓበራዊ ወታደራዊ ልምምድ ብዕቱብ ይከታተልዎ ከም ዘለዉ ዝገለጸ ፕሬዚደንት ኪም ሃገሩ ተሪር ምላሽ ከም እትህበሉ ሓቢሩ ምስ ኣዘዝ ሰራዊት ኣብ ዘካይደው ርክብ ፕሬዚደንት ኪም ዓቕሚ ምክልኻል ሃገሩ ክሕይል ደጊሙ ኣዚዙሎ ሰሜን ኮርያ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ክሳብ ግዝኣት ኣሜሪካ ክውንጨፍ ዝኽእል ባሊስቲክ ሚሳይል ከም ዝፈተነት ዝፍለጥ እዩ ምትእትታው ኣሜሪካ ኣብ ሓውስ ደሴት ኮርያ ነቲ ካብ 1950ታት ፈኸም ክብል ዝጸንሐ ወጥሪ ናብ ወታደራዊ ረጽሚ ከየምርሖ ተንተንቲ ስጋቶም ይገልጹ ኣሜሪካ ኒክሌሳዊ ኣጽዋር ዝዋደደለን ሳብማሪናትን ነፈርትን ናብቲ ከባቢ ኣዋፊራ ከም ዘላ ይፍለጥ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ኒካራጓን ቁጠባውን ዲፕሎማስያውን ዝምድና ንምድፋዕ ክሰርሓ ተሰማሚዐን ፕሬዚደንት ሺ ጂንፒንግን ዳንኤል ኦርቴጋን ብ10 ታሕሳስ ኣብ ዘካየድዎ ናይ ቴሌፎን ርክብ ሃገራቶም ኣብ ጽላታት ንግዲ ትምህርቲ ጥዕና መራኸቢታትን ባህልን ስፖርትን ክትሓጋገዛ ምዃነን ሓቢሮም ክልተን ሃገራት ካብ ቀረጽ ናጻ ዝኾነ ንግዳዊ ምልውዋጥ ከካይዳ ዝኽእል ስምምዕ ኣብ መፋርቕ 2023 ከም ዝፈረማ ዝፍለጥ ኮይኑ እቲ ውዕል ካብ ፈረማ 2024 ከም ዝትግበር ገሊጸና ኣለዋ ብዘይካዚ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ኒካራጓን ኣብ ምምካት ገዳማዊ ምትእትታው ብሓባር ከም ዝሰርሓ ኣብ ትርክብ ኣነጺረን ፕሬዚደንት ኒካራጓ ዳንኤል ኦርቴጋ ሃገሩ ኣብ ፖሊሲ ሓንቲ ቻይና ዘለዋ መርገጽን ደገፍን ደጊሙ ኣነጺሩ ኩሉ መድያዊ ዝምድና ህዝባዊት ሪፐብሊክ ቻይናን ሃገራት ላቲን ኣሜሪካን እወታዊ ገስጋስ የርኢ ከም ዘሎ ጸብጻባት የረድኡ ኣብ ሰሜን መቄዶንያ ተኸሲቱ ዘሎ ልዑል መጠን ብከለ ኣየር ኣብ ዕለታዊ ንጥፈታትን ጥዕና ህዝብን ኣሉታዊ ሳዕቤናት ከም ዝኸተለ ተገሊጹ በቲ ክስተት ርእሰ ከተማ ስኮፐች ሕልፊ ካልእ ከባቢታት ተሃስያ ከም ዘላ ዝጠቐሱ ጸብጻባት ኣብታ ከተማ ዝርከባ ኣብያተ ትምህርቲ ንግዚኡ ንጥፈታትን ከቋርጻ ትእዛዝ ተመሓላሊፉ ከም ዘሎ ኣረዲዮም ልዕሊ 40 ሚእታዊት ምንጪ ጸዓቲ ሃገር ዝሽፍን ከሰል ቀነ ጠንቂ ናይቲ ብከላ ምዃኑ ዝግለጽ መንግስቲ ሰሜን መቄዶንያ ተጠቃምነት ከሰል ንምንካይ መደብ ኣውፅኡ እኳ ተጸንሐ ድሕሪ ምውላዕ ኩናት ዩክሬን ኣብ ኤውሮጳ ብዝተኸስተ ቅልውላው ጸዓት ክትግበር ከም ዘይከኣለ ጸብጻባት ይጠቕሱ ብመሰረት ጸብጻባት ሕቡራት ሃገራት ምስ ብከል ኣየር ብዝተኣሳሰር ሕማማት ኣብ ዓለም ዓመታዊ ልዕሊ 4.2 ሚልዮን ሰባት ይሞቱ ዜና ቅድሚ ዛምና ኣርእስታቱ ክነሳኽረኩም ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ምዕባል ዓቕሚ ሰብ ጽቡቕ ገስጋስ ከም ዘመዝገበ ገሊጹ ፌስቲቫል ኤርትራውያን ነበርቲ ሃገረ ቀጠር ብውዕውዕ መንፈስ ኣብ ከተማ ኣዶውሓ ተኸፊቱ
أبنو زوا عرزات تريح مع معصون مقطع وفر متساق مدهن تسألت أرضو تخايدو أب خان يونس دبابوي غازات تعقيوم زلو فلسطينيون كقعزو سراوت إسرائيل كان زعززهم تقاويحو فنزويلان أمريكان بزبط حوس ممع أسرات نايم اللوات مسرح كمزة كهيدة تقاليحو أب قداي بحر دهور تشاينا فيليبينس بتقاقن على فنتاون مقدك تواسع منقصة تشاينا التحساسيبو سيناب سادازي ملوه مسسترفون مدباتنا حدقكم بوغنا رخبشات